السلام علیکم خالہ۔ وعلیکم السلام۔ جی خالہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ جی ٹھاک ہے پتر، تساں ٹھیک ہو؟ جی الحمدللہ، شکریہ۔ اچھا خالہ، پہلی گل میں معذرت کرنا تساں کی، کیونکہ خواجہ ظفر صاحب میکی انہاں فون کیتا سی اس معاملے نے حوالے نال۔ جی۔ میں آئی نہ سکیا، تھوڑا لیٹ ساں۔ جی۔ تے پہلی گل میں معذرت کرنا۔ تے دوئی گل خالہ، تساں کیا موقف ہویا؟ کیا گل بات ہوئی؟ کیا رولا سنا؟ پتر، بہت ہی پریشانیاں، 1.5 سال ہوئی گیا۔ مطلب، میں اپنا مکان بنایا سی، اتھے ماڑے گھر آلے نی، انہاں نے بندے نی بھنڈی شنڈی ہوئی ہے۔ پھر مطلب، جیلے تک کہ ماڑا گھر آلا گیا واپس آندے، اس نے تو بعد مطلب، پھر وی رولا نہیں مکا۔ او کدے کیڑی گل متھے لانی، اس مکانے آلے پاسے جان نہیں دینے، مکان تعمیر نہیں کرن دینے۔ تے راہ جے جاؤ تے راہ ڈکنے، دھمکیاں لانے کہ تم اس محلے وچ، اس گراں چ نہ اچھن دینے۔ کون ڈکنا خالہ؟ اے صغیر، کبیر تے فیاض، اس قسم نے بندے، اے جیڑے بندے، انہاں نی تے ماڑے گھر آلے نی بول چال ہے، ٹھیک ہے؟ اچھا۔ صغیر، کبیر تے فیاض تے دو ہور بندے، انہاں مڑیاں نے میکی ناں نہیں اچھے۔ اچھا، اے کدوں راستہ ڈکیا انہاں نا؟ جی؟ انہاں کدوں راستہ تو ڈکیا؟ جس لے ادھر مکانے شکانے دا جاؤ، جس لے اساں سوچنے کہ وے مکان چلو اگوں پچھوں وے تھوڑی مدد ملی ہے، اساں مکانے نے کم شروع کراں۔ تے نہیں، پھر میں اتھے کالونی نے بندے نا، میں انہاں بڑے بڑے بندیاں نے گھر گئی ہاں، میں آکھیا کہ انہاں کی باؤ سمجھاؤ، آکھو نے کہ بھئی، تساں وی اتھے رہنا، میں وی اتھے رہنا، اک بلادری، بھیناں بھرا سب کچھ گراں محلے چ رہنے آں۔ غلطی ہوئی ہے تاں وی معاف، نہیں ہوئی تاں وی معافی منگنے آں۔ جی۔ تے میں لوکاں نے گھراں چ رہنی آں، میکی اپنے گھر اپنا ٹھکانہ بنان دیو، ماڑے گھر آلے کی مطلب باہر اندر اچھن جان دیو۔ انہاں آکھیا نہیں جی، انہاں بندیاں کی مطلب جیڑے جیڑے بندے میں بھیجے نا، میں تھانے چ انہاں بندیاں نے ناں لکھائی ہے۔ کدوں درخواست لکھائی ہے؟ درخواست میں پتہ نہیں 20 کہ 21 تاریخ لکھائی سی۔ ٹھیک ہے، پھر میں آخر تنگ پئی تے نا، میں 1.5 سال اتھے ہر بندے کول گئی ہاں، ہر بندے نہیں آکھیا اساں تہاڑا کم نہ مکانا ہے۔ انہاں نہیں بابو تس گھر چلو، شامی اچھنے آں، صبح اچھنے آں، جتنے بلادری، جتنے ووٹ گھننے آلے، جتنے بندے سن، سبھاں کول میں گئی ہاں۔ ٹھیک۔ انہاں تار تے سمار دسی۔ آخر میں تنگ پئی، دو اپنے بچے گھنی تے میں تھانے گئی ہاں، اتھے میں جائی تے مطلب ساری گل بائی ہے۔ مڑی تے کیا ناں سی، قیوم صاحب جیڑے نا، انہاں کی درخواست میں دتی ہے، میں اے گل ہے۔ تے میکی چاہیے نا کہ انہاں بھیناں بھرا نہ کوئی باڑی زمین نا رولا ہی نہیں ہے۔ مطلب یہ ہے کہ میکی مکان نہیں بنان دینے، وہ اپنے گھر رہنے۔ میں مکان کی بنانے، کوئی وجہ ہوسی کہ کوئی گھر آلے نی لڑائی جھگڑا کہ اس محلے چ نہ اچھن دینے، اس کی اتھے رہن نہ دینے، اساں اس کی چواساں، اساں اس نے کول بدلے گھنساں۔ اچھا، تساں خالہ درخواست دتی ہے تے پھر انہیں کی پولیس نے بلایا کوئی لے؟ میں پولیس نہیں بلایا انہاں کی، میں پھر درخواست دئی تے انہاں میکی آخیا، بی بی تس گھر لگے جاؤ، جی۔ تے کل تساں کی اساں کسا ٹائم بلاساں۔ ٹھیک ہے۔ میں درخواست دئی، انہاں نے ناں شاں لکھائی، میں گھر واپس آئی گئی۔ مڑی کل جس لے ہویا تے اس لے پھر مطلب انہاں آکھیا کہ اس لے پھر کل میکی بلایا نہیں۔ میکی آخنے تس جس لے ایزی ہوسو، میں ماڑے بچے سکول مدرسے گئے، انہاں آکھیا جس لے ایزی ہوسو اچھا۔ میں آڑے کول 4 بجے ٹائم آ۔ میں 4 بجے پھر بچے گھندے نے، پھر میں گئی ہاں۔ اتھے جس لے گئی ہاں، انہاں ماڑے کول او جی درخواست میں لکھائی ہے، اس نی معلومات گھندی نے۔ آنے کہ ایک انہاں نے تھرو تساں کی دھمکیاں، میں دھمکیاں اس طرح دتیاں کہ میں یہ بڑے معتبر بندے سن، انہاں بندیاں کی میں بھیجیا، انہاں کی آکھو بھیناں بھرا بنی ایک جگہ گل مکائی چھوڑو۔ تے انہاں گل نہیں مکائی، تے انہاں آکھیا نہیں جی اساں گل نہیں مکان دینی اس وقت تک جب تک کہ اتھوں مکان بیچن اور سٹامپ لکھی تے دین کہ اس گراں محلے وچ نہ آیا۔ کیاں بھائی، تساں کوئی ریکارڈ خراب ہے یا کیا گل ہے؟ اللہ جانے، انہاں کی پتہ ہوسی، پر او میں تے نہ کوئی ریکارڈ خراب تکیا تے نہ میکی پتہ، بس ایہہ کوئی انہاں کی پتہ ہوسی کہ کیڑی رنگ تو بھی پہلے او مکان منگنے سن کہ ماڑے گھر آلے کیا آنے سن، یہ جگہ اساں دئی اوڑو، مکان اساں دیو، تس بیچی اوڑو، کدے ادھر چاڑھی کنو۔ ہن اللہ جانے مکانے پر قبضہ کرنے نے چکراں چ کیا، اے انہیں پتہ سی یا اللہ کی پتہ سی۔ جی، تے کل پھر گئے تھانے سا؟ جی، پھر میں اس لے 4 بجے گئی ہاں، میں بائی تے آئی ہاں، پھر ماڑی تشویش کیتی نے ساری گل۔ میں انہاں بندیاں، میں فلانے بندے کی میں پیغام دیتا، انہاں آکھیا کہ نہیں جی، اے اساں رولا تاں مکاساں کہ اتھوں مکان بیچن تے اساں کی سٹامپ لکھی تے دین کہ اساں بالکل اس گراں محلے چ نہ اچھنے۔ اچھا۔ میں پھر وی اندر بڑی تے بندہ ماڑے کول آیا، اساں دوہاں جیاں، اساں آخیا تریے بندے کی پتہ، چوتھے کی نہ لگا ہے۔ چلو اساں مکان بیچی اور اساں ادھر کر اپنے بچیاں تے بنائی کنساں۔ ٹھیک۔ 3 دیہاڑیاں اس بندے ٹائم گھندا، 7 مہینے ہوئی گئے۔ جی۔ اجے تک اس بندے اساں کی مطلب اج تک کل، یعنی کہ او بندہ اساں کی نہیں ملنا، ہر روز ملنا، بہنا، گل کرنا، اے بس 2 دیہاڑے می ٹائم دیو، 3 دیہاڑے دیو۔ جی۔ اس تو بعد پھر ایک ہور بندہ سی، کالونی نا قسم نا بھرا ہی ایسا نا، اس کی میں بیا، وہ اسے ویلے گیا، اس کبیر کی ملیا، اس بڑیاں دھمکیاں کبیر کی لائیاں، اس آخیا، "یہ زیادتی ہے، کیوں ایک مظلوم عورت پر ظلم کرنے ہو؟ صحیح گل۔ اس طرح نہ کرو۔" اچھا، انہاں پھر بھی نہیں منیا۔ پھر اس صغیر کی آکھیا، اس آکھیا کہ صغیر، ہر کوئی دھیاں بھیناں نا، میں ماڑے پر اگر کوئی گھاٹا وادھا اس طرح نہ کوئی سچ جھوٹ جڑا تس الزام لانے ہو، اس طرح ماڑے بھی لگی جاندے، میں کہا جائیداد تو بیچنا شروع کری دیاں۔ یرا بھیناں بھراواں چ گھاٹے وادھے ہونے، بہی تے گل مکانے۔ اے مطلب 3 مہینے ہوئی گئے اس گل کی۔ اجے تک اس بندے کی بھی 3 دیہاڑے نا ٹائم گھندا سی نے جواب نہیں نے دتا۔ ہن تو دسو، تکی تکی تنگ پئی پئی، فیر ہور اتھے ترے چار ہور بندے نے، مطلب بھائی، اے جیہڑے الیکشن واسطے اچھنے جانے سن، فیر میں انہاں نے گھر گئی ہاں۔ انہاں نے گھریں جائی، میں ہر فریاد لائی ہے۔ انہاں، "نہیں، نہیں جی، تس بہی جاؤ، اساں بہی تے مکاساں۔" اج دا چلو، فیر میں تھانے گئی ہاں، تھانے آلے وی ایہہ گل ہے، "نہیں جی، مکائی اوڑساں۔" فیر میکی کل فون کیتا نے، اتھے ماڑے بیٹھے ہیں کہ عدنان صاحب، قیوم صاحب تے عدنان صاحب ماڑا مطلب کیس کیندا۔ فیر عدنان صاحب ہوراں اس ویلے فون کیتے، انہاں جنہاں بندیاں نے میں بایا، انہاں کی فون کیتے نے کہ اے مریم ناں نا بندہ ہے، تے اس جیہڑا تساں کی اے گل بائی ہے، آج صحیح گل ہے، انہاں بندیاں تساں کی آکھیا کہ انہاں کیا وہ اس محلے گراں چ نہ بڑن دینے، مکان بیچن، اس آکھیا جی آکھیا۔ تے اے چلو اے بڑی پرانی محلی شلی ہے، تے بہنے تے گل کرنے۔ اس عدنان کی آکھیا نے بہنے گل کرنے۔ فیر اس نے کول کبیر نا نمبر کیندا نے، کبیر کی فون کیتا، میں بیٹھیا چکا چی ہویا، آنا میں اسلام آباد آیا۔ انہاں آیا اسلام آباد سے مریم ناں نا بندہ ہے، اس بندے نا ناں دتا نے تے یرا کوئی تساں نی پریشانی، کوئی محلی رولا، جو کچھ جس قسم نا وی ہے، تے انہاں تساں نے خلاف درخواست دتی ہے تے تساں اچھو تھانے بہی تے دو بندیاں کی بھالنے آں تے جیہڑی کوئی کارروائی ہونی ہے، تساں نے بارے چ ہونی ہے، تساں نے کرنے، انہاں نے چ ہونی ہے، انہاں نے کرنے، دوویں برابر بھالنے آں۔ نہیں جی، میں اج وی نہ اچھنا، ہے کل ایسے، کل وی انہاں نہ اچھنا۔ ہے تے فیر تو کدوں ایسے؟ ہے میں شاید پرسوں نہ آئے، چل پرسوں اچھ، اچھی تے ٹائم دے۔ ہلا پرسوں وی گیا، کل وی گیا، او ترے دہاڑے او گزری گئے۔ کل ڈیکنے رہے، کل فیر بھائی قیوم کی میں فون کیتا، میں آوے کیا بنیا، آئے نا، بھائی کیا ناں س کبیر کے کونی، ہاں نہیں، میں تے ٹوٹلی فوتگی ہوئی گیا، میں ادھر آئی گیا۔ فیر عدنان کی فون کیتا، میں بھائی کبیر ملے نے، نہیں ملے، ہاں نہیں جی، او نہیں، میں وی ڈڈیال گھر آئی گیا۔ تے چلو میں کل جیہڑا نا صبح تساں کارروائی کرنے۔ میں قدرتی ادھر پرے محلے جانا سا، میکی بھائی ظفر ملیا، اس سمجھا میں ادھر اپنے گھر جلی ہاں۔ میں آنا باجی بہو گڈی چ، تے چلو گھر جسو۔ میں پرو ماڑا گھر ادھر مسیتی کول ہے، میں اتھے نہ رہنی۔ میں تساں نے جوگی اساں کی دیہاڑی نہیں جان دینے، تے راتی میں جان دینا۔ باجی کیا گل کرنے ہو؟ میں پرو آئے گا۔ وہ حیران ہوئی گیا، اس نے باجی ہویا کیا؟ میں پرو 1.5 سال ہوئی گیا، کیا ہویا تو ہی نہیں پتا۔ اے تے یہ تے باجی بڑی زیادتی ہے، تساں کم سی بانا۔ میں پرو کس کی، میں گلیاں پتھراں بٹیاں کی بئیاں، ہر جگہ فریاد لائی ہے، ہر بندہ میکی آنا جھوٹی ہے، بے ایمان ہے، اس نا جنا وی گیا یا اے وی گئے فراڈ کرنے، ٹھیک ہے۔ یہ میکی پتا، ماڑے اللہ کی پتا کہ میں اندر بڑی کس طرح وقت گزاریا۔ صحیح گل ہے، ٹھیک ہے۔ روو نہ، چلو۔ اچھی گل، بہت، اج فیر تھانے گئے سو؟ بالکل، اج فیر انہاں دیہاڑی فون کیتا، تقریباً 4:30، 4:45 نا ٹائم سی۔ عدنان صاحب کیتا جسی فون کیتا نے، تے میں اصل وچ گھر نہ سا، ماڑے گھر آلے فون چ آیا، اس آیا میں پولیس تھانے چ بولنا، تے تساں کیڑے ٹائم ایزی ہوئی سکنے ہو؟ تے مریم بی کی آکھو کہ کبیر ہوراں سا انہاں کی بلایا، تے دوئے پارٹیاں اچھو بہو۔ اس آکھیا چلو ٹھیک ہے۔ اسی پتہ میں باہر گئی ہاں، کیا پتہ کتنی دیر، اس آکھیا چلو 6 بجے ٹائم رکھیا، چلو ٹھیک ہے۔ 6 بجے ٹائم رکھیا، میں انہاں کی فون کیتا، میں تساں جیڑا انہاں کی بلاؤ تے میں آئی رہی ہاں۔ میں ہور فیر دو ترے بندیاں کول گئی ہاں، انہاں کی میں آکھیا کہ اس طرح بھی میں تھانے جساں، تس ماڑے نال جلو۔ انہاں آکھیا، نہیں جی، اساں بلادری پہ، تے تس تھانے نہ جاؤ، او تساں کول پیسے گھنسن، تساں ایک، میں پیسے کتھوں، میں آپو بھین غریب بندہ، میں پیسے تھانے آلے کی کتھوں دیساں؟ نہیں، نہیں، تھانے نے چکراں چ نہ پوو، تے اساں بلادری بئی تے میں تے فیر مکاؤ۔ 1.5 سال ہوئی گئے، 1.5 سال ہی نہیں مکائی۔ میں کہیا میں تے مکاؤ فیر بئی تے ہن تھانے آلے بلائے، میں ہن کیا کراں؟ نہیں، نہیں، تس نہ جاؤ۔ تے 3 دناں بعد جیڑا کل نہیں تے پرسوں جیڑا نا، 2 دیہاڑے ہور ٹائم، جس بندے کی آکھیا نا، 3 دیہاڑے ٹائم ضرور گھندا نے۔ کہ نہیں، مڑی میں چپ کری تے 6 بجے میں بچے گھنی بن روڈا پر گئی ہاں، نہ کوئی گڈی، نہ رکشہ، ڈیکی ڈیکی 6:30، 6:45 نا رکشہ آیا، میں گھنی اتھا گئی ہاں۔ اے بی بی تسیں بلایا؟ میں جی بلایا۔ میں کتھا نے ماڑے کبیر صغیر کتھا نے؟ ہے، وہ فون کرو جی عدنان صاحب، عدنان نے فون کیتا، کتھا جی؟ ہے، آئی جاؤ جیڑا او آئے وے عورت آئے نے تے بچے انہاں نے آئے نے، تے آئی جاؤ جیڑا تسیں 6 بجے ٹائم دتا سی، نو آئے۔ ہے، میں تے بڑے دور ہاں جی، میں اس راہ پر ہاں، میں نہ آئی سکنا۔ تے انہاں فیر عدنان دتا بھائی قیوم کی فون، اس آکھیا کہ انہاں کی آکھو کہ اچھو کہ عورت نی ذات نی تے تھانے بیٹھے نے، تے تساں کی ٹائم دتا سی، تس ٹائم پر آئے کیوں نہ؟ میں سارے سننے سے، میں پرو کدے بھی نہیں اچھنے۔ ایک ایسی دو نہیں اچھنے، دو ایسن ترے نہیں اچھنے، او کدے بھی سامنے نہیں اچھنے۔ ٹوٹل پنجاں بندے ناں سو لکھائے، دو ناں معلوم سو تے ترے بندے درخواست دتی سی۔ بالکل۔ تے میں کہیا کدے بھی نہیں اچھنے، نہ، نہ جی، میں نہ پرو، 1.5 سال ہو گیا کسے رولا مکایا، تے نہ مکنا، سارے آپس وچ گس گس کر رہے ہیں، نہیں، نہیں جی، اساں مکایا، میں مکایا نہیں۔ میں جسلے اٹھی ٹری آں نا، چلو اساں گڈی بلائی اساں، میں مہربانی تساں نی۔ میں جس طرح آئی آں نا، میں اسے لگی وی جاساں، تے ہن ماڑے پرو میں اگے جاساں۔ میں پہلے سوچیا سی کہ میں آپو خود بھائی جیڑا میرپور جاں، فیر میں اج جمعہ ہے، سو معاملات ہونے نے، فیر میں اس مارے نہ گئی، تے فیر بھائی ظفر نال، میں ظفر کی وی آکھیا سی کہ تو ماڑے نال جلیاں، اس جسلے آکھیا باجی جلاں تھانے اچھا میکی فون کریا، اس میں پرو کہہ تو کی فون کراں۔ اے گل ہوئی ہے کہ او انہاں میکی بلائی تے او آئے کوئی نہیں، کدے آنے نہیں سرے اپنا، کدے کدرا، کدے 20 منٹ لگسن، کدے گھنٹہ، بڑا لے، انہیں بلائی تسیں بلاساں، میں ہن میں نہ اچھنی۔ میں ہن ماڑا بھرا میں نہ اچھنی، ہن میں اگلے ہور کوئی راہ لوڑساں جتھوں میکی انصاف لبسی۔ تے واللہ عالم انصاف لبسی یا کیا ہوسی، بہرحال میں سخت جیڑا پریشان ہاں، اتنی کہ میں 1.5 سال ہوئی گیا پریشان ہاں جتنا کوئی حساب نہیں۔ تے تے جس نے کہ فریاد لاؤ، میاں کی جتیاں مارسی۔ ہن تو غلط ہے، بے ایمان ہے، تہاڑا کرے گا۔ توبہ کرنی چاہیے۔ ہاں، اس طرح جیہڑا بندہ آسی، پہلی گل ہے اپنے گھر بندے جھانکنا چاہینا کہ اک عورت ہے جیہڑی تھانے جانی ہے، بندے فریاد کرنی ہے۔ مجبوری ہے تے جانی۔ بے شک۔ پھر نالے رات دیہاڑا کم 1.5 سال، چلو غلطی جس کول وی غلطی ہے، آخر ہر بندہ لڑائیاں جھگڑے ہر گل ہونی ہے۔ دو بندے بہہ تے اس گل کی مکانے نا۔ صحیح گل ہے۔ تے او ہر بندہ انہاں نال جتنی کالونی نے بندے نا، کیا ماڑے رشتے دار، کیا ماڑے گوانڈی، جو وی بندہ سب انہاں نا ساتھ دینے۔ او اچھے ہن تاں وی، ماڑی سوچ ہے یا غریب ہو انہاں نالوں یا او امیر ہو تساں نالوں، کوئی پھل ہے؟ او امیر نہیں، او بے ایمان ہے۔ اچھا۔ بالکل، میں وقتی غریب ہوئی ہاں، میں وقتی بس اپنے نصیب تے تقدیر نی وجہ تو غریب ہوئی ہاں۔ میں جس خاندان نی ہاں یا جنہاں مطلب آیا ہاں نا، میں غریب نہ ساں، لیکن میں اپنے نصیب تے تقدیر نی وجہ تو غریب ہوئی ہاں۔ تو او جڑے صغیر کبیر اور او امیر نہیں، صرف انہاں نے اے ہے کہ او کالونی نے جس طرح آنے ہونے نا، رامیاں نا ہر کوئی سنگی، اس طرح انہاں نے ہر بندہ ساتھ دینا۔ ہر جتنے کالونی رشتہ دار ماڑے نا، سلام دعا ماڑی ہے، ماڑے رشتہ داراں نی ہے، لیکن ماڑا اللہ تو تے ماڑے بچیاں تو بغیر اس کالونی چ نہ ماڑے نہ کوئی ٹریا تے نہ ہی ماڑا کوئی ساتھ دینا۔ اس طرح ہر بندہ میکی مندے آکھنا تے انہاں نا ساتھ دینا۔ کیا ممبر، کیا چیئرمین، کیا معتبر، سب انہاں نا ساتھ دینے۔ تے میکی جیڑا ماڑے نال انصاف نہیں نے کیتا۔ تے ہن پھر بھائی ظفر آکھنے کہ بھئی اے گل ہے، تے ہن دسو باجی کہ ہن کیا کراں؟ میرپوراں وچ وی گڈی نہیں، موٹر نہیں، تس کس طرح دھکے کھاسو؟ تے چلو، تساں نا بیان کنی تے ادھر دینے ہاں۔ ہن ماڑی فریاد ہی ہے، پرو تساں گئے۔ تے جے کوئی نیا کرسو جی بسم اللہ، نہیں تے ایہہ اسی، مطلب ظاہر ہے کہ تم ڈری نسی تے گراں ملک چھوڑنا پیسی، ہور کیا کری سکنی ہاں؟ اچھا خالہ، ایہہ گل بہت جیہڑے قیوم صاحب سن، جیہڑے ایس آئی سن، انہاں تساں تعاون صحیح کیتا کیتا ہے؟ ہاں جی، اچھا کیتا نے۔ اچھا۔ اچھا کیتا، تعاون اچھا کیتا نے۔ میں ہن وی گئی ہاں، ماڑے کول پچھیا نے کہ تساں کی بلایا، میں بالکل بلایا نے۔ جی۔ تے ہاں، میں کیا آکھیا نے، میں ظاہر ہے ہن کبیر فیاض ہور آئے سن، انہاں درخواست ماڑے خلاف دتی ہے، میکی تھانے چ بلائی، جی۔ تے انہاں کی غائب کری اوڑیا نے۔ جی۔ انہاں کی نہیں بلایا، مڑی تے دو ترے واری فون کرایا نے، کدے کبیر آنا میں اس طرح کراں، کدے انہاں پھر اے جیڑے ہن نا قیوم صاحب، انہاں پھر فون کیتا، انہاں 10 منٹاں نے اندر پہنچ۔ اے چلو جی، میں 10 چھوڑی تے 20 منٹ گزری گئے۔ تے باقی اتھا ایک ہور ہن جیڑے بھائی، او وی ملازم ہن، عقیل ہوئی گئے، عدنان ہوئی گئے۔ انہاں کیا آکھیا؟ انہاں بس ایہہ کوئی، کوئی نہیں جی، کوئی نہیں اچھنے جی، تساں صبح بلائی کنساں۔ میں ہن انہاں نی کاروائی پر میکی بلائی کندا ہے۔ تے صبح میں، ہن میں صبح نہ اچھن لگی۔ اچھا، درخواست تساں کرانا نے بندے، الٹا تساں کی؟ بالکل، تے میکی بلائی تے انہاں کی ماڑی درخواست دی بجائے، مطلب انہاں کی نہیں نہ بلایا تے پھر میکی بلائی تے انہاں جیڑا آکھیا تے می بلائی تے ذلیل خوار کیتا نے تے مس مس کرن پے، ہاں نہیں جی۔ مس مس کیوں کرنا سی؟ ایہہ ہے جیڑا ایک عقیل ہے تے ایک عدنان، میں جد میکی بلایا تے انہاں کی بلاؤ، انہاں کول ٹائم کینی تے میکی تساں ٹائم دتا نا۔ تے تساں کیاں اس طرح کیتا؟ ہاں نہیں جی، صبح بلائی کنساں، صبح پہلے انہیں بلاساں پہ کیوں مار۔ تساں ٹوٹل کتنے تھانے چکر لائے خالہ؟ میں ترے چکر لائے گئے۔ ایک تاں درخواست دین گئے، دو بعد گئے ہو۔ ہاں، دو بار۔ اچھا، درخواست ہی تساں دین گئے ہو، تے پلس دو چکر تو ایکسٹرا لائی اوڑے ہاں۔ لائی چھوڑے۔ 500 رکشے آلا جانیا کنا، 500 منیا کنا۔ اوہو۔ ٹھیک ہے۔ بڑا دکھ لگا۔ بچے دوئے کہنے، میں جلے نے مدرسے چھٹی ہونی تے میں کہنے تے جانی، میں بیا اللہ تو بغیر ماڑا ہے بھی کوئی نہیں۔ تے نکے بچے پڑھنے اس نے کیا کرنے آ؟ جی، پڑھنے، مدرسے پڑھنے۔ ماشاءاللہ۔ چلو خالہ، میں سچی گل بات سی پتہ ہونا چاہیے نا، میں سوشل میڈیا پر ویڈیو لاساں انشاءاللہ، ایس ایس پی صاحب بھی سینڈ کرساں انشاءاللہ، ایس ایس پی صاحب اس معاملے پوری مکمل انکوائری کرساں۔ ٹریاں تھانے سارے سننے سن، اینی صبح سے بلا، میں صبح میں اچھنی نا، تے صبح جے بلاسو جے 1.5 سال ایک آیا، دو نہیں آئے، میں ماڑا 1.5 سال نہیں کسا نیاں کیتا، تو تھانے والے کیا نیاں کرسن، نالے نیاں کرنے والے ہونے، پرو میں جدا درخواست دتی سی، اس طرح کاروائی کرن آر کہ تو کو عورت سچی ہے، جھوٹی ہے، کیا وجہ؟ جی۔ انہاں کی بلان آر ماڑے سامنے کرن آر۔ تے تساں خالہ کیا ناں، تساں کیا ناں پر درخواست دتی سی انہاں نے خلاف؟ تساں ناں کیا اپنا؟ ماڑا اپنا ناں مریم ناں ہے۔ اچھا۔ تے تساں کتھے رہنے ہو؟ کیڑی جگہ ہے تساں؟ حمید آباد کالونی۔ ٹھیک، ٹھیک۔ جامع مسجد کو رہنی ہے۔ ٹھیک ہے۔ تے مکان میں ادھر حمید آباد کالونی چ بنایا۔ تے خالہ او جگہ نے اپنی سی ذاتی یا کسے گھندی سی یا کس؟ میں بھٹی دود کول ملیاں گھندی سی۔ تے بھٹی دود صاحب جیڑے دود کاشت، اچھا ٹھیک ہے۔ ہاں، بالکل۔ انہاں جگہ سی دتی، او واقعی مننے سو جگہ کو پیسے گھندی سی؟ بالکل، نقدی پیسے دتے سن۔ ٹھیک، ٹھیک۔ تے او وی اس گلے گواہی دی سکنے، جگہ ماحول گھندی نہ پیسے دتے۔ پھر خالہ اسی کڈنے کی وجہ ہوسی؟ او اس محلے چ نہ رہندے نے۔ کی نہ رہندے ہو؟ اساں کول منگنے سن، ماڑے گھر والے کہنے سن، اے جڑا جگہ سن نہ لگنی، اسے چاہیے دیو، اساں پیسے چاہیے کہ نہیں؟ میں جڑا ماڑا خرچہ ہے، میں پھر بھی آکھیا، جڑا میں بلادری بھیجنی رہی ہاں بندے انہاں نے، کہ انہاں ایہو صلح کرن، دشمنی ختم کرن، تے بھئی مکان میں، چلو میں مکان بیچی اوڑساں۔ تے میں اڑے مکانے جا خرچہ آیا، میکی جڑا کروڑ بننا، 1.5 کروڑ بننا، میکی دین، میں باہر جگہ کنی بنائی کنساں۔ ٹھیک۔ اس بعد جو بھی بندہ بھرو پیار ہن، میکی نہیں پتا تس چلسو یا کہ تساں وی تار تے سمار دسو، پر 1.5 سال ہوئی گیا، ہر دن، ہر رات میں مطلب اج جے میں جس طرح تساں نال گل کیتی ہے نا، تے تساں ماڑے کول 3 دیہاڑے یا 2 دیہاڑے ٹائم کیتا، میں 2 یا 3 دیہاڑے نے بجائے میں 5 دیہاڑے تساں نا انتظار کیتا، پنجے دیہاڑے تساں ماڑا راہ چھوڑ دتا۔ تساں مطلب مکی گل کرا، اے نہیں کہ میں کالونی چ نہ، جتنے وی کالونی چ بڑے بندے نا، میں سبھاں کول گئی ہاں، فریاد لائی ہے، انہاں ماڑا ساتھ نہیں دتا، انہاں جوگیاں نا ساتھ دئی، تے گندیاں مندیاں انہاں نیاں گلاں سنی تے نہ صرف انہاں نی مشن یہ ہے کہ ماڑے مکانے پر قبضہ کرنا۔ ٹھیک۔ تے او مطلب کدے اپنیاں دھیاں بھیناں نی گندیاں گلاں متھے لائی انہیں نہ کسے اندر بڑیا پوڑیا، نہ گلی چ پوڑیا، اساں ادھر اجا گلی علاقہ جان سن، ماڑا جا مکان ہے، میں اتھے کرایہ دار جیڑا بائی گیا۔ جے آکھاں کہ وی چلو اساں جانے آں، انہاں کی تکلیف دینے آں یا کوئی، میں ایک دو بار گئی ہاں، تے میں کہ رستے چ گھرکیاں تکنے رہے، لیکن ماڑا گھر آلے تے بالکل 1.5 سال ادھر گیا ہی نہیں۔ میں آپوں لوکاں نے مکاناں چ رہنی ہاں، تے کے تے جیڑے مکان تساں بنانے پے ہو، اپنے پیسے نال بنانے پے ہو، کوئی سپورٹ کری رہا بندہ؟ بھیناں بھرا سب ماڑے کول پھر کتھوں آئے؟ ماڑے بھیناں بھرا، بھیناں جیڑیاں مطلب رشتے دار جیڑے انگلینڈ، اے او وی روزیاں نے مہینے چ جیڑے کوئی تھوڑے بہت جیڑے مدد کرنے نا، بھلا ہوئے نے، انہاں نے محنت کیتی، آکھیا وی چلو نکا نکا بال بچہ لوکاں نے درا تے کے کھانی آ، تے میں بچیاں دا، میں 10 سال ہوئے مکان بنانے تے اجا ماڑا چلو خالہ، انشاءاللہ انصاف لبھسی انشاءاللہ۔ ہن ماڑی آخری گزارش اے ہے، ناظرین، تساں جیڑے تکنے پے ہو، اگلی پارٹی وی اگر می اپنا موقف سناسی، انشاءاللہ میں انہاں نوں وی حاضر ہاں کہ ماڑا کم ہے برابر، کہ خالہ میں کم کرنا، میں سبھاں نی گلاں سننا انشاءاللہ، ٹھیک ہے؟ اساں اے نہ آکھنا کہ تساں ساڑے نال سجنوٹی کرو، نہ دشمنی۔ نہ، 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 ساڑی دشمنی کرنے ضرورت کوئی نہیں۔ جیڑا کوئی دشمنی کرسی، او خود ذمہ دار سی، میں نہ ذمہ دار ہونا۔ اساں انشاءاللہ انہاں نا موقف تے اتنی بے اخلاقی جیڑی ہے نا، اے نہیں بندے کی کرنی چاہیے۔ آخر ہر کوئی انسان ہے۔ چلو انشاءاللہ ناظرین، تساں کی میں پیغام دین لگا، جنہاں بندے نہ کننے، سچی گل باں، میں تے اک جی جاننا کوڑی۔ باقی میں انہیں گزارش کرنا، اگر اپنا تساں موقف سناسو، انشاءاللہ میں تساں نا سننے تیار ہاں۔ تے خالہ تے ماسی انشاءاللہ تساں کی اللہ طرفوں انصاف لبھسی انشاءاللہ۔ بالکل، بالکل۔ اساں تے تساں بھرا وی می آخنا، میں تساں خالہ سچی گل آخنا پیا سی، وجہ کہ ہمدردی ہے می تساں نال، تساں نال بڑی بے انصافی ہوئی رہی ہے، تساں آخنے پے کوئی بندے پیسے دتے ہیں، مکان شروع کیتا جو کچھ ہے، تے راستہ تو ڈکنے ہیں۔ تے انشاءاللہ خالہ تساں کی انصاف لبھسی۔ تے جیڑے ایس ایس پی صاحب میرپور کامران علی، انشاءاللہ او میرٹ پر چیکنگ کرساں، میرٹ پر کاروائی کرساں۔ او نہیں تکنے کہ تساں غریب ہو یا امیر ہو۔ انہاں پر می پورا یقین ہے۔ ڈی آئی جی چوہدری سجاد صاحب آئے ہیں، انشاءاللہ او وی بڑے انصاف پرست ہاں، انشاءاللہ تساں انصاف لبھسی۔ تے باقی ناظرین، اللہ حافظ۔ تے خالہ نی زبانی سو گلاں سنتیاں، سو جی گل کیتی ہوش واز نہیں کیتی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے خالہ، اللہ حافظ۔ مہربانی۔